ݙوجھا مہینہ، سرپرستی آلا میلہ مالک ملک شوکت حیات جٹ۔ ماشاءاللہ جی۔ اورنگزیب دے ناں دا میلہ تھیسی، مرحوم دے ناں دا۔ بائی پاس چوک شجاع آباد وستی واڑے۔ میلہ مالک ہن سئیں، رانا شریف دے ناں دا سرپرستی ہے۔ پہلی وݙی جوڑ عثمان پہلوان لغاری، جیڑھا تہاݙی تحصیل ہے، وݙے جواناں کوں ݙہا ڳئے۔ ثقلین پہلوان لک، ضلع جھنگ، راشد پہلوان ویہا، سلطان پہلوان چھلا گوجرانوالہ، جام عابد پہلوان کرین، پٹھا اعظم لڑکا، سجاول پہلوان گنگا لاہور آلا، آفتاب پہلوان بٹ، بگا پہلوان جلال پور پیر آلا، اسد پہلوان بٹ، بگی پہلوان بلوچ۔ اے کشتی ہوسی سئیں شعیب پہلوان براݨا، یاسین پہلوان براݨے، تکڑا تھی کے آویں، اڳوں ملک شوکت دا ہتھ ہئی۔ یاسین بلوچ کوٹ ادو، مڈو پہلوان اوکاڑہ، جاوید پہلوان کلو، ڈھولی پہلوان، فیاض پہلوان کلو، محسن لگا، یونس لغاری، الیاس ملا، حمزہ لگا، راجہ پہول، شہزاد پہلوان گٹ خان گڑھ، احمد پہلوان کھوجہ، راشد شاہ، نوید جام، مکی پہلوان میلسی، عدیل نون، آصف لانگ کوٹ ادو، اویس پہلوان کرنی، ماہر جگنو، راجہ رام، سیٹھ امجد، علی شاہ، شجاع آباد تلے سارے جوان سئیں۔ تاریخ تاں کہیں نہیں پڑھی ہوئی۔ طیب پہلوان کھلو، ندیم دایا، ساجد ارائیں، سلیمان ماڑا۔ اے کشتیاں ہوسن سئیں۔ 3 ݙینہہ دا میلہ ہوسی، پہلے ݙینہہ کبڈی ہوسی۔ 3 ݙینہہ دا میلہ تہاݙی تحصیل دے وچ یاد رکھیسو۔ اے ݙوجھا مہینے تہاکوں پینا فلیکس سٹار مل ویسن، پہلے ݙینہہ کبڈی، ݙو ݙینہہ کشتیاں۔ اگر میری آواز تے تاں نہ خوش تھیوسو، ہک ملک شوکت دے میلے دے ناں دی تاڑی چا مارو تاں تہاݙی تحصیل دا وݙا میلہ تھیندا پئے۔ نظامی دا ٹھیٹر، مٹھائی، منیاری، ہر شے ہوسی سئیں۔ ݙوجھا مہینہ، سرپرستی آلا ملک شوکت حیات جٹ۔ ملک شوکت حسین جٹ۔ عطا پہلوان چھوٹا وݙا۔ ݙوجھا مہینہ، سرپرستی آلا میلہ مالک ملک شوکت حیات جٹ۔ ماشاءاللہ جی۔ اورنگزیب دے ناں دا میلہ تھیسی، مرحوم دے ناں دا۔ بائی پاس چوک شجاع آباد وستی واڑے۔ میلہ مالک ہن سئیں، رانا شریف دے ناں دا سرپرستی ہے۔ پہلی وݙی جوڑ عثمان پہلوان لغاری، جیڑھا تہاݙی تحصیل ہے، وݙے جواناں کوں ݙہا ڳئے۔ ثقلین پہلوان لک، ضلع جھنگ، راشد پہلوان ویہا، سلطان پہلوان چھلا گوجرانوالہ، جام عابد پہلوان کرین، پٹھا اعظم لڑکا، سجاول پہلوان گنگا لاہور آلا، آفتاب پہلوان بٹ، بگا پہلوان جلال پور پیر آلا، اسد پہلوان بٹ، بگی پہلوان بلوچ۔ اے کشتی ہوسی سئیں شعیب پہلوان براݨا، یاسین پہلوان براݨے، تکڑا تھی کے آویں، اڳوں ملک شوکت دا ہتھ ہئی۔ یاسین بلوچ کوٹ ادو، مڈو پہلوان اوکاڑہ، جاوید پہلوان کلو، ڈھولی پہلوان، فیاض پہلوان کلو، محسن لگا، یونس لغاری، الیاس ملا، حمزہ لگا، راجہ پہول، شہزاد پہلوان گٹ خان گڑھ، احمد پہلوان کھوجہ، راشد شاہ، نوید جام، مکی پہلوان میلسی، عدیل نون، آصف لانگ کوٹ ادو، اویس پہلوان کرنی، ماہر جگنو، راجہ رام، سیٹھ امجد، علی شاہ، شجاع آباد تلے سارے جوان سئیں۔ تاریخ تاں کہیں نہیں پڑھی ہوئی۔ طیب پہلوان کھلو، ندیم دایا، ساجد ارائیں، سلیمان ماڑا۔ اے کشتیاں ہوسن سئیں۔ نظامی دا ٹھیٹر ہوسی، 3 ݙینہہ دا میلہ ہوسی، پہلے ݙینہہ کبڈی ہوسی۔ 3 ݙینہہ دا میلہ تہاݙی تحصیل دے وچ یاد رکھیسو۔ اے ݙوجھا مہینے تہاکوں پینا فلیکس سٹار مل ویسن، پہلے ݙینہہ کبڈی، ݙو ݙینہہ کشتیاں۔ اگر میری آواز تے تاں نہ خوش تھیوسو، ہک ملک شوکت دے میلے دے ناں دی تاڑی چا مارو تاں تہاݙی تحصیل دا وݙا میلہ تھیندا پئے۔ نظامی دا ٹھیٹر، مٹھائی، منیاری، ہر شے ہوسی سئیں۔ ݙوجھا مہینہ، سرپرستی آلا ملک شوکت حیات جٹ۔ ملک شوکت حسین جٹ۔ عطا پہلوان چھوٹا وݙا۔ پیسر فوجی فیض رسول، ایک کرملی والے دا جوان ایں سائیڈ دا۔ بھئی ٻہہ سئیں، حاجی خادم حسین کݙے ڳئے؟ کݙے ٻہہ پھدو عارف دی۔ عارف پہلوان ڈب، خان پور قاضیاں والا، پٹھا ظفر پہلوان حمدی، تہاݙی تحصیل دا وݙا جوان جیڑھا ایں جہان توں چلا ڳئے۔ اللہ اوکوں جنت تے جا ݙیوے۔ ہاں بھائی آواز۔ ہائے ہائے، ݙو ݙو کشتیاں میلہ۔ اے عابد پہلوان جام۔ بھٹہ اعظم لڑکا ہے، لودھراں دا جوان ہے، سرپرست اعلیٰ خادم حسین نوناری، محمد امین نوناری، تمام کنڈیاں نال تعاون سائیں۔ اے مجاہد پہلوان پہنی، پیسر فوجی فیض رسول، اے کرملی والے دا جوان ایں سائیڈ دا۔ بھئی ٻہہ سائیں، حاجی خادم حسین کݙے ڳئے؟ کݙے ٻہہ پھدو عارف دی۔ عارف پہلوان ڈب، خان پور قاضیاں والا، بھٹہ ظفر پہلوان حمدی، تہاݙی تحصیل دا وݙا جوان جیڑھا ایں جہان توں چلا ڳئے، اللہ اوکوں جنت تے جا ݙیوے۔ ہاں بھئی آواز۔ ہائے ہائے، ݙو ݙو کشتیاں میلہ۔ اے عابد پہلوان جام، بھٹہ اعظم لڑکا ہے، لودھراں دا جوان ہے، سرپرست اعلیٰ خادم حسین نوناری، محمد امین نوناری، تمام کنڈیاں نال تعاون سائیں۔ اے مجاہد پہلوان، اچھا، گوݙا رکھ کے ٻہہ ڳئی۔ ڈھول والا فیصلہ کرے دی میں۔ نہ ٹھاویں، توں تکڑا تھی۔ میرے ڳچی دا خیال رکھے۔ او ساجی ذرا ݙکھائے کشتی تے۔ برابر۔ بھئی رضوان ٹھیکیدار دا اعلان ہے، 25 توں 27 ہزار دے اچا، 50 توں 55 ہزار دا خرچہ ہے۔ ہݨ عابد دی کشتی دا واللہ باللہ میں حلف ݙینا، انہیں جلال جھلے کوں ڈھائے 35 ہزار فرق ہے۔ اے تہاݙے میدان تے لڑدا پئے شاہد سیال نال، اگر ایندے پیسے ݙتے ونڄن تاں میݙا حق بݨدے 40 ہزار دا۔ چلو رضوان دی مہربانی ہے، اوکوں لڑیندا پیا ہوں، آ کے میݙی بھی مہربانی ہے، تحصیل سوجے بعد دا میں پاݨی پیتا ہے، انشاءاللہ تعالیٰ۔ 25 توں 27 ہزار تساں دوستاں ݙیوݨے جیڑھے اے ٻیٹھے وے۔ ہر بندہ 500 ݙیوے۔ 100، 100 ٹھیک ہے، ہاں۔ سارے میں 150 ݙتی آسو، رضوان ٹھیکیدار نے میلہ بݨائے تحصیل سوجے آباد دا۔ تہاݙی مہربانی۔ اچھا، گوݙا رکھ کے ٻہہ ڳئی۔ ڈھول والا فیصلہ کرے دی میں۔ نہ ٹھاویں، توں تکڑا تھی۔ میرے ڳچی دا خیال رکھے۔ او ساجی ذرا ݙکھائے کشتی تے۔ برابر۔ بھئی رضوان ٹھیکیدار دا اعلان ہے، 25 توں 27 ہزار دے اچا، 50 توں 55 ہزار دا خرچہ ہے۔ ہݨ عابد دی کشتی دا واللہ باللہ میں حلف ݙینا، انہیں جلال جھلے کوں ڈھائے 35 ہزار فرق ہے۔ اے تہاݙے میدان تے لڑدا پئے شاہد سیال نال، اگر ایندے پیسے ݙتے ونڄن تاں میݙا حق بݨدے 40 ہزار دا۔ چلو رضوان دی مہربانی ہے، اوکوں لڑیندا پیا ہوں، آ کے میݙی بھی مہربانی ہے، تحصیل سوجے بعد دا میں پاݨی پیتا ہے، انشاءاللہ تعالیٰ۔ 25 توں 27 ہزار تساں دوستاں ݙیوݨے جیڑھے اے ٻیٹھے وے۔ ہر بندہ 500 ݙیوے۔ 100، 100 ٹھیک ہے، ہاں۔ سارے میں 150 ݙتی آسو، رضوان ٹھیکیدار نے میلہ بݨائے تحصیل سوجے آباد دا۔ تہاݙی مہربانی۔ کرے نا ݙوجھی کشتی چلی ڳا ہو تاں تاڑی مارو چا ہک بھائی۔ مہربانی سائیں۔ مبارک تھی ڳیا سارے۔ آیا میرا بچہ۔ بس ٹھیک۔ کرے نا ݙوجھی کشتی چلی ڳا ہو تاں تاڑی مارو چا ہک بھائی۔ مہربانی سائیں۔ مبارک تھی ڳیا سارے۔ آیا میرا بچہ۔ بس ٹھیک۔